اے آپ ءِ راز چی اے؟ چونیں آپے؟ اے چمگے اود بلبلکی جنگا اے؟ اود؟ ہاں۔ تو ایشی ہسٹری ءَ مارا بگو، اے چی ءَ بوتا، اے چی اے؟ اے آپ ءَ، اے دریا چمگ گوشگ بی نا، گوادر ءِ دریا چمگ۔ کسے اولی جنگ عظیم ءَ ہٹلر ءَ کہ منی ہدامرزی بہشتی پیرو واجہ ہیبتان ءَ را کہ ای میل کو بیا کہ من لٹانی چیرا ہوں۔ گڑا ہدامرزی گوشی ما ہمے دور کتا جرمنی در اتکگوں۔ بلے آ ٹیم با ای میل نہ بوتا، آ ٹیم با چون کتگ ای میل؟ بابا گوات ءِ ذریعہ بوتا، تئی و منی واسطہ نہ بوتا، آئینی واسطہ بوتا نا۔ اچھا، اچھا۔ ہمے دور کتا۔ ہاں۔ منا بار بار جست کنگ بی کہ 2 گھنٹہ توکا واجہ ہیبتان چونی جرمنی شتا۔ ہاں۔ ادا دور کتا جرمنی در اتکا۔ اچھا۔ اے راز میں گروپ مزنیں راز یک کمی شورا نو گوشگا اونی گو کہ اے ہما یکوئی چمگ پچیں آپے بند نہ بی؟ جی ہو، اے ہما زمانہ چی ہمیں وڑے۔ اے انو من کلے شے کتونی شمے نام ہے؟ جی، پیرکے نام ہے، ما ایشی مالک جاگہ ہے، ہو۔ ہاں۔ کتونی بالکل پیرکے نام ہے منی۔ اچھا۔ پھر ہم شو دے چمو ما پیش داری۔